نقابت دے فرائض سر انجام دینے سے انکاری لیاقت علی شلطان نے شامل انہوں بڑی محبت ہے اتنا نال اللہ نام برکت عطا فرمائے عزیزم حضرت علامہ مولانا حافظ کامران شریف صاحب جو کہ اس مسجد دے خطیب بھی نہیں اور میرے تو قبل میں انہوں نے میرے سامنے نال پڑھی جناب محمد شکیل نتالی صاحب اور بھی دیگر نے اپنے عمل خدمت پیش کر چکے ہیں اللہ سب کو برکت عطا فرمائے جنہ دے نام نہیں لے سکیا درگزر فرمایا جی اللہ اور اس کے رسول دے ذکر وچ بیٹھے ہیں ساڈا عمل بھی لکھیا جا رہا ہے اور ساڈے ناواں دی پہچان بھی ہوتی ہے ایک تھوڑی جی کمی رہ گئی ہے جتنے ہے بڑے حضرات سن انہوں نے ہونا چاہیے سی اس جگہ سے اور انہوں ہونا چاہیے سی ادھر لیکن ہوں اٹھاندا نہیں تھوڑی جی کوشش میں کرنا گا ادھر ویکھن دی تھوڑی جی تھی کوشش کریا جی میری گل دھیان رکھ تو اتنے اے اے آباب ماشاء اللہ قریب ہیں انہوں سمجھ آتی رہے گی تو بچیاں کو گزارش کراں گا بیٹا اے شرارتاں بند کرو پانی پینے جڑے نے بند کرو ایک بار مہربانی کرو تھی میرے ہل توجہ فرماؤ تو چند ایک گزارشات میں جناب کے دوش گزار کرا اللہ دے محبوب بندیاں دی گل ہے تسی گھبرنا نہیں ویسے تو میں 10 بجے ٹائم مل جاتا ہے پھر بھی ٹھیک آیا ساڈے دا مل جاتا بھی ٹھیک آیا ہوں مل گیا تبھی ٹھیک ہے تقریر ہوں میں اپنے حساب نال کرنی ہے تو تساں یہ نہیں سوچنا بھائی یار خطیب کو 40 منٹ ہو گئے ملنا ہے 6 بجے مڑے سنسر کس کو سنانی ہے کوئی ساڈے کرما پیار والے اس گل تو بھی ہوں مل بھی ہے سر نہیں کرتے سر بھی تمہیں پتر سنا کے گلا کوٹا وہ تو بھی پورا ہوشی لیکن پہلے داتا پیا کا لنگر لے لو حضرات کی وقار اللہ فرماتا ہے الذین آمنوا وکانوا یتقون وہ لوگ جو ایمان لائے انہوں نے تقوی اختیار کیا ایک مقام سے تقوی والے دی عزت کی گل اللہ کردے ہوئے ارشاد فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم اللہ دے نزدیک عزت پگڑی نال بھی نہیں اللہ دی بارگاہ وچ عزت علم نال بھی نہیں اللہ دی بارگاہ وچ عزت دولت نال بھی نہیں اللہ دی بارگاہ وچ عزت کسے وڈے پیر دا پتر ہونے وچ بھی نہیں اللہ دی بارگاہ وچ عزت کسے ولی دی گدی اتے مزار اتے بیٹھے یا گدی نشیب ہی نہیں توجہ کریا ہے توجہ کریا ہے پھر ہوں گل تھوڑی توجہ ہو گئی میرے لیے اللہ دے نزدیک عزت دا معیار بالے مرید ہونا بھی نہیں اللہ دے نزدیک عزت ہونا زیادہ مریداں دی وسعت یا علاقہ نہیں اللہ دے نزدیک عزت چوکری یا وڈیرا نہیں ہوں بابا جی میں تے لفظ ہی بولنے دل کی کھڑکی کھولو جو بچ اتر جان اتو بند کر چھڑا جی فائدہ دین دے اللہ فرماندا ہے ان اکرمکم عند اللہ اتقاکم اللہ دے نزدیک بھٹی پیر چوہدری یا فلاں فلاں نہیں پیر مرید یا بالے مرید نہیں اللہ فرماندا ہے میرے نزدیک عزت والا وہ ہوئے
ਜਿਹੜਾ ਦਿਲ ਦਾ ਸੁਥਰਾ ਹੈ। بابا جی اللہ دے نزدیک چٹے یا سُتھرے یا آکڑے کپڑے پاڑ نال عزت نہیں ہوندی، اللہ دے نزدیک عزت والا ہوئے جڑا اندر دل وچ سُتھرا ہو کے بیٹھا ہوا۔ سبحان اللہ، مڑ بھاویں جھونپڑی وچ بیٹھیا ہوئے، بھاویں اٹاں پہ ڈھوندا ہوئے، بھاویں مٹی پہ سٹدا ہوئے، ہمیں مزدوری پہ کرتا ہوئے، چرچے عرش تے ہوندے نے، جڑا دل وچ سُتھرا ہوئے۔ بابا جی ساری گل دل تے آ کے مک دی ہے، جڑا دل وچ سیدھا ہو جائے، جدا دل دا قبلہ سیدھا ہو جائے، بڑو ہمیں جھونپڑی وچ بیٹھے ہوئے، اودی جھونپڑی دا قبلہ اودے سیدھا ہو جائے۔ زبان چوہور دل چوہور شہ وکھانی اور تے دینی
ਦੇਖੋ ਨਾ ਮੈਨੂੰ ਜਿਸ ਬੰਦੇ ਦਾ ਦਿਲ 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 ਚਾਰ ਕਿਲੋ ਦੁੱਧ ਤੇ ਨਹੀਂ ਖਲੋਤਾ ਇਹ ਮੇਰੀ ਗੱਲ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਸਾਦਾ ਜੀ ਇੱਕ ਹੀ ਜੀ ਮਿਸਾਲ ਮੈਂ ਦਿੰਦਾ ਜਿਹੜੀ ਹਰ ਬੰਦੇ ਨੂੰ ਸਮਝ ਆ ਜਾਵੇ ਜਿਸ ਬੰਦੇ ਦਾ ਚਾਰ ਕਿਲੋ ਦੁੱਧ ਤੇ ਦਿਲ ਨਹੀਂ ਖਲੋਤਾ ਇਮਾਨਦਾਰੀ ਨਾਲ ਦੱਸੋ ਉਹਦੇ ਇਮਾਨ ਦਾ ਮਿਆਰ ਕਿਹੜਾ ਰਹਿ ਗਿਆ ਮਰਚ ਲੈਣ ਜਾਓ ਮਿਲਾਵਟ ਵਾਲੀ ਹਲਦੀ ਲੈਣ ਜਾਓ ਮਿਲਾਵਟ ਵਾਲੀ ਕੱਪੜਾ ਲੈਣ ਜਾਓ ਮਿਲਾਵਟ ਵਾਲਾ ਦੁੱਧ ਲੈਣ ਜਾਓ ਮਿਲਾਵਟ ਵਾਲਾ ਉਹ ਚਾਏ ਵਿੱਚ ਪੱਤੀ ਪਾਉਣ ਵਾਲੀ ਜਿਹੜੀ ਪੱਤੀ ਜਿਹੜੀ ਹੁੰਦੀ ਉਹ ਲੈਣ ਜਾਓ ਮਿਲਾਵਟ ਵਾਲੀ ਯਾਰ ਆਹ ਮੈਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਪਈ ਆਉਂਦੀ ਇਹ ਵੇਚਦਾ ਕੌਣ ਹੈ ਜਿਹੜੇ ਜੀ ਸਾਰੇ ਮੁਸਲਮਾਨ ਬਣਾਉਂਦੇ ਕੌਣ ਨੇ ਜਿਹੜੇ ਜੀ ਸਾਰੇ ਮੁਸਲਮਾਨ ਛੱਡੋ ਇੱਕ ਵਾਰੀ ਇਹ ਮਸਲਾ ਦੇਹ ਵਿੱਚ ਰੱਖੋ
ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਕੋਲ ਪੁੱਛ ਕੇ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਕੋਲ ਤੇ ਆਪਣੇ ਜਿੱਥੇ ਜਿੱਥੇ ਤੁਹਾਡਾ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਜਿਹੜਾ ਕੋਈ ਵੀ ਹੈ ਉਹਦੇ ਕੋਲ ਮਸਲਾ ਪੁੱਛੋ ਵਾ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਮੈਂ ਜੋ ਆਹ ਕੰਮ ਕਰਦਾ ਤੇ ਇਹਦੇ 'ਚ ਮੇਰਾ ਰਿਜ਼ਕ ਹਲਾਲ ਕਿਵੇਂ ਤੇ ਹਰਾਮ ਕਿਵੇਂ ਮੈਨੂੰ ਸਾਰੀ ਇਸ ਦੇ ਬਾਰੇ ਮਾਲੂਮਾਤ ਦਿਓ ਹਲਾਲ ਰਿਜ਼ਕ ਖਾਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਮੈਂ ਤੈਨੂੰ ਗੱਲ ਦੱਸਾਂ ਜਿਹਦੀ ਰੋਟੀ ਹਲਾਲ ਦੀ ਹੋਵੇ ਨਾ ਉਹਦਾ ਹਰ ਖਾਧੇ ਆ ਲੁਕਮਾ ਉਹਦੇ ਦਿਲ 'ਚ ਨੂਰ ਪੈਦਾ ਕਰਦਾ ਹੈ ਬੰਦਾ ਸਿਰਫ ਵੱਧ ਨਿਗਾਹ ਪੈ ਜਾਵੇ ਨਾ ਬੰਦੇ ਦੀ ਵੱਧ ਨਿਗਾਹ ਤੇ ਉਹ ਪੰਜ ਟਾਈਮ ਦੀ ਨਮਾਜ਼ ਵੀ ਹੋਵੇ ਤੇ ਅਗਲੀ ਨਮਾਜ਼ ਵਿੱਚ ਉਹਦਾ ਦਿਲ ਦਿਲ ਨਹੀਂ ਲੱਗੇਗਾ ਕਿਉਂ ਨੌਸਤ ਪੈ ਗਈ ਉਹਦੇ ਦਿਲ ਤੇ ਗਲਾਜ਼ਤ ਚੜੀ ਹੈ ਜਿਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਉਹਦਾ ਦਿਲ ਨਮਾਜ਼ ਵੱਲ ਨਹੀਂ ਆਇਆ ਤੇ ਜਿਸ ਕੌਮ ਦਾ ਹਰ ਫਰਦ ਹੈ ਜੋ ਗੁਨਾਹ ਦੇ ਦਲਦਲ ਵਿੱਚ ਫਸਿਆ ਹੋਵੇ ਫਿਰ ਸਵਾਲ ਕਰਨ ਕਿ ਨਮਾਜ਼ ਹੀ ਘੱਟ ਨੇ ਬਾਖਰ ਨਮਾਜ਼ ਹੀ ਮਸੀਤਾਂ 'ਚ ਵਧਣਾ ਹੀ ਤਾਂ ਨੇ ਜਦੋਂ ਬਾਹਰ ਰੋਟੀ ਆ ਲਾ ਦਿਆ ਮੇਰੀ ਤਕਰੀਰ ਸਮਝ ਆਉਂਦੀ ਪਈ ਹੈ ਕੋਈ ਨਾ ਮੈਥੋਂ ਦੂਜੀ ਤਕਰੀਰ ਕੋ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਆਵੇ ਜੀ ਆਓ ਤੇ ਦੋ ਵਾਕੇ ਸੁਣਾਓ ਤੇ ਇੱਥੇ ਹੱਥ ਰੱਖੋ ਤੇ ਚਾੜੋ ਤੇ ਜੜਾ ਵਾ ਹੋ ਜਾਓ ਵਜੋ ਹੈ ਮੈਂ ਤਾਂ ਆਖਿਆ 40 ਮਿੰਟ ਤੂੰ ਸਾਂ ਨਹੀਂ ਗਾ ਪਰੀ ਅਜੇ ਕਿੰਨੇ ਮਿੰਟ ਹੋ ਗਏ ਮੈਂ 20 ਹੋ ਗਈ ਹੈ ਅੱਛਾ ਚਲੋ 20 ਮਿੰਟ ਤੇ ਮੇਰੇ ਜੇ ਰਹਿ ਜੇ ਨਾ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਅਸਲ ਮਸਲਾ ਕਿੱਥੇ ਬਣਿਆ ਬੇਟਾ ਬੈਠ ਕੇ ਮੇਰੇ ਪਿੱਛੇ ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਭਾਈ ਕਰਨਾ ਭਾਈ ਕਰਨਾ ਭਾਈ ਭਾਈ ਜਿਹੜੇ ਤੁਸੀਂ ਸਫੇਦ ਕਪੜੇ ਵਾਲੇ ਖੜੇ ਹੋ ਇਹਨਾਂ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਰੋਕੋ ਜਾਂ ਬਿਠਾਓ ਬਿਠਾਓ ਜਾਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮਨਾ ਕਰੋ ਔਰ ਬਾਕੀ ਹਜ਼ਰਾਤ ਤਵੱਜੋ ਕਰਦੇ ਹੋ ਲਓ ਜੀ ਸ਼ਹੀਰ ਸਾਹਿਬ ਤੁਹਾਡੀ ਮਿਹਨਤ ਦਾ ਫਲ ਮੈਂ ਲੋਕਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਨਾ ਰੱਖਣ ਲੱਗਾ ਕਿਸਮਤ ਵਾਲੇ ਲੈ ਲੈਣਾ ਜਿਹਦੀ ਹੁਣ ਕਿਸਮਤ ਖਰਾਬ ਮੁੜ ਮੇਰਾ ਤੇ ਹੋਲੀ ਨਾ ਦੋਲੀ ਨਾ ਦੋਲੀ ਨਾ ਦੋਲੀ ਅਸਲ ਮਸਲਾ ਕਿੱਥੇ ਬਣੇ ਮੈਂ ਕੌਮ ਦੀ ਹਾਲਤ ਹੋਈ ਬਾਬਾ ਜੀ ਬਾਜੀ ਬਾਜੀ ਇੰਜ ਕਿਸੇ ਨੇ ਕਰਨੀ ਜਿਵੇਂ ਮੈਂ ਕਰ ਚੱਲਿਆ ਜੀ ਤੁਹਾਡੇ ਜ਼ਿਹਨ ਅਗਰ ਮੇਰੇ ਅੰਦਰ ਪੂਰੀ ਤਰ੍ਹਾਂ ਮੁਤਵੱਜੇ ਹੋ ਗਿਆ ਹੁਣ ਤੇ ਮੈਂ ਅਗਲਾ ਜੁਮਲਾ ਬੋਲਾਂ ਇਸ ਕੌਮ ਦੀ ਇਸ ਹਾਲਤ ਦਾ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾ ਜਿਹੜਾ ਤਬਕਾ ਹੈ ਉਹ ਪੀਰਾਂ ਦਾ ਤਵੱਜੋ ਕੋ ਨਹੀਂ ਕੀਤੀ ਅੱਲਾਹ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਜ਼ੁਰਗਾਂ ਕਹਿ ਦਿੱਤਾ ਤੇ ਮੇਰਾ ਯਕੀਨ ਹੋ ਗਿਆ ਕਿ ਬਾਕੀ ਸਾਰਿਆਂ ਦੀ ਤਵੱਜੋ ਹੈ ਮੈਂ ਫਿਰ ਕਹਿ ਦਿੰਦਾ ਜਿਹੜੀ ਇਸ ਵਕਤ ਕੌਮ ਦੀ ਹਾਲਤ ਹੈ ਇਹਦੇ ਵਿੱਚ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਜਿਸ ਤਬਕੇ ਦਾ ਕਸੂਰ ਹੈ ਉਹ ਪੀਰ ਨੇ ਤੁਸੀਂ ਆਖੋ ਦੇ ਸ਼ਾਹ ਜੀ ਪੀਰ ਤੇ ਸਾਡੇ ਹਿਦਾਇਤ ਤੇ ਰਹਿਬਰੀ ਵਾਲੇ ਮਿਨਾਰੇ ਨੇ ਤੇ ਤੁਸੀਂ ਬਹਿਣ ਦੇ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਹੀ ਹੋ ਰਹੇ ਮੈਂ ਆਖਾਂ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦਿਆ ਜਿਸ ਬੰਦੇ ਦੇ ਹੱਥ ਜੁਵੇ ਸੁੱਟੀ ਭੇਡਾਂ ਹੁੰਦੇ ਅੱਗੇ ਚੁਗਦੀਆਂ ਪਈਆਂ ਹੋਣ ਤੇ ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਜੇ ਭੇਡਾਂ ਕਿਸੇ ਦਾ ਉਜਾੜਾ ਕਰਨ ਤੇ ਅੜਿਆਲੀ ਸੋਟੀ ਨਾ ਚਾਵੇ ਮੁੜ ਕਸੂਰ ਭੇਡਾਂ ਦਾ ਨਹੀਂ ਮੁੜ ਭੇਡਾਂ ਚੁਗਾਣ ਵਾਲੇ ਦਾ ਮੇਰੀ ਗੱਲ ਸਮਝ ਆਈ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਬਾਬਾ ਜੀ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਦੱਸੋ ਇੱਕ ਬੰਦਾ ਇੱਥੋਂ ਭੇਡਾਂ ਦੇ ਬਾੜੇ ਚੋਂ ਭੇਡਾਂ ਲੈ ਕੇ ਨਿਕਲਿਆ ਭੇਡ ਬੱਕਰੀ 50 ਹੁੰਦੀ ਤਾਦਾਦ ਹੈ ਭੇਡ ਬੱਕਰੀਆਂ ਦੀ ਤਾਦਾਦ 50 ਹੈ ਇੱਕ ਮਗਰ ਬੰਦਾ ਹੈ ਉਹਦੇ ਹੱਥ ਵਿੱਚ ਛੋਟੀ ਹੈ ਉਹ ਜਿਹਦੇ ਇਸ਼ਾਰਾ ਕਰੇ ਭੇਡ ਬੱਕਰੀਆਂ ਉਹਦਾ ਇਸ਼ਾਰਾ ਸਮਝਦੀਆਂ ਨੇ ਮੰਨਦੀਆਂ ਨੇ ਮੇਰੇ ਅੱਛਾ ਜੇ ਉਹ ਭੇਡ ਬੱਕਰੀਆਂ ਚੁਗਾਣ ਵਾਲਾ ਠੰਡੀ ਛਾਂ ਥੱਲੇ ਆ ਬਹਿ ਜਾਏ ਤੇ ਕੋਈ ਨਾ ਫਿਕਰ ਕਰੇ ਸਿਰ ਥੱਲੇ ਬਾਂਹ ਰੱਖੇ ਇਮਾਨਦਾਰੀ ਨਾਲ ਦੱਸੋ ਭੇਡ ਬੱਕਰੀਆਂ ਉਜਾੜਾ ਕਰਨਾ ਕਾਹੀ ਤੇ ਜੋ ਜਾਗਦਾ ਉਜਾੜਦਾ ਬਾਹਰੇ ਤੇ ਖੜਾ ਹੁੰਦਾ ਤੇ ਭੇਡਾਂ ਉਜਾੜਾ ਕਰਨਾ ਹਾਏ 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 ਹਾਏ
اقبال کا شعر سنا دینا جن سمجھ آ جائے، صاحبان دانش بیٹھے نے، عقل مند بیٹھے نے، سمجھ آ جائے گا، امید ہے سمجھان کی کوشش کرنا۔ اقبال اچھے بڑا ڈاٹا شکوا کا شعر، امام الانبیاء دے غلام اقبال بولیا فرمانے نے رہ گئی رسم فکرے رضا
ਇਤਨਾ ਸਮਝਾ ਦੇਣਾ ਚਲਿਆ ਕਿਸੇ ਦੇ ਹੱਥ ਵਿੱਚ ਵਿਕਣਾ ਹੋਵੇ ਨਾ
ਸੌਦੇ ਤੇ ਵਿਕੀ ਦਾ ਸੌਦਾ ਜਿਹੜਾ ਨਾ ਉਹ ਦੁਨੀਆਦਾਰੀ ਨਾਲ ਨਹੀਂ ਮਾਰੀਦਾ। ਇਹਦੀ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਮਿਸਾਲ ਦੇ ਦਿੰਦਾ, ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਸਿਆਫੀ ਨੇ ਜਨਾਬੇ ਹਜ਼ਰਤ ਰਬੀਆ رضی اللہ تعالی عنہ اس سر کی تہجد دے میرے حضور نو وضو کراندے ہیں۔ ایک دن میرے نبی دریا رحمت جوش وچ آئے، حضور فرماندے ہیں ربیا بڑی خدمت کیتی ہے، مانگ سچ کی منگنا ہے، کی منگنا ہے، مانگ مانگ مانگ۔ ہن توجہ کریا، ایتھے مرید دا پتہ لگدا ہے کہ مرید کس کس چیز دا طالب ہے۔ حضرت ربیع رضی اللہ تعالی عنہ نے یہ کہا کہ یا رسول اللہ فلاں حکمرانی ملے، بادشاہی ملے، فلاں چیز ملے، فلاں چیز ملے، فلاں چیز ملے، سنا پھر رسول دے درجے تے نے۔ عرض کرتے ہیں یا رسول اللہ، یہ ساڈی تمنا پوچھ لے ہو تے جویں ایتھے تملی والے تھوڑے نال نبی دا ہے، ایویں جنت وچ بھی اپنے نال رکھ لو۔ محبت لے آیا تھوڑی سمجھ کے حوالے کر رہا، اتنے بھی حضور نے یہ نہیں آخیا جنت دے مالک نے تے جدو انہاں فرما چھڈنا ہے تے مڑ گل تے پوری ہو جانی ہے۔ انہاں کہ ربیا جنت وچ ساتھ دی تینوں اسی ابھی کردے ہاں پر سجدے نہ چھڈی۔ واہ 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 ہائے ہائے کیا شان ہے، کیا بات، سبحان اللہ۔ شیخ صادق سے کول بیٹھ کے پیر کامل نے اپنے مرید نو آفر دتی ہے، قبال دی چنی ہے، لیکن جڑا رہبر اور رہنما ہے وہ دس رہے نے میں آندا تے رہیا میں تینوں جنت وچ میرا ساتھ رکھ سی، پر سجدیاں نال میری مدد کرنا مطلب کی ہے؟ میں سجدے نمازاں چھڈی، نمازاں نہ چھڈی، نمازاں نمازاں ہن باویں ریا بھی کوئی پڑھتے۔ جلدی نہیں کرنی ہے اج کل ساڈے شاوے شاوے عمل، اگر میری دھیا بہن بیٹھیاں سن رہی ہیں وہ بھی توجہ کر، میری بیٹی، میری بہن، تیرا سب تو زیادہ مخلص رشتہ تیرے گھر کے علاوہ کوئی بندہ نہیں ہو سکتا۔ اے جملہ میرا، اگر میری بیٹیاں تو کہاں جا رہی ہیں تو جان نہ رکھن بیٹا، تھوڑا جا تھلے، میرا پتہ پچھلے ساتھیوں مشکل ہو رہی ہے، توجہ فرمائیے۔ بیٹی، میری بہن، میری ماں، تیرے واسطے اخلاص یا تیرے باپ دے دل وچ ہو سکتا ہے، یا تیرے بھائی دے دل وچ ہو سکتا ہے، یا تیرے شوہر دے دل وچ ہو سکتا ہے، یا تیرے پتر دے دل وچ ہو سکتا ہے، اے دو علاوہ اور کسی بندے دے دل وچ اخلاص عورت دے متعلق ہو سکتا ہے؟ جتھے شریعت روکے اتھوں پتر رک جاؤ۔ ساڈیاں دھیاں بہناں عمل بابیاں کولوں تویل چھڈ دین نا، انہاں کڑمیاں وہ کتاباں کتاباں بند کر کے تے مستریاں نال دیہاڑی تے لگ پون دے۔ کوئی سمجھ آئی؟ اے ساڈے اکثر لوگ جڑے نا ہو جاندے ہن کہندے نے بابا جی ہاں جی آ کتاب کڈو، بابے نے کیوں ڈکی پہ یا کتاب کڈنی ہے تے بابے رکھنا، وہ کڑمیاں تے
ਪਾਸੇ ਬੜਾ ਝਾਟਾ ਬਾਹਰ ਹੋ ਗਈ ਤੇ ਅਗਲਾ ਪਹਿਲਾ ਹੀ ਤ੍ਰਿਠੇ ਆਇਆ ਬਾਵੇ ਆ ਕੇ ਇੰਤਜ਼ਾਰ ਹੋ ਗਿਆ ਮੁੜ ਵੱਖ ਹੋ ਗਿਆ ਹੁਣ ਅਗਲੀ ਗੱਲ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਆਪੇ ਪਤਾ ਲੱਗ ਜਾਣਾ ਤੁਸਾਂ ਪੁੱਛਣਾ ਬਾਬਾ ਜੀ ਇੱਥੇ ਬਾਹਰ ਚੱਲਣ ਵਾਲਾ ਹੈ ਕੌਣ ਅਗਲੀ ਅਗਲੀ ਗੱਲ ਜਿਹੜੀ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਬੜੀ ਸਮਝ ਆਉਣੀ ਹੈ ਬਾਬੇ ਦਾ ਆਖਣਾ ਬਾਬੂ ਹੋਰ ਬੰਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ ਤੇਰਾ ਆਪਣੇ ਉਹ ਬਰਾਦਰੀ ਤੇਤੀ ਟੱਪੇ ਆ ਐਵੇਂ ਗੱਲ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ ਇੱਥੋਂ ਤੰਦਰੁਸਤ ਸਹੀ ਵਾਲਾ ਬੰਦਾ ਸਵੇਰੇ ਕਿਸੇ ਅਮਲ ਕੋਲ ਟੁਰ ਜਾਵੇ ਤਾਂ ਉਹਨੂੰ ਜਾ ਕੇ ਇਹ ਦੀ ਗੱਲ ਸੁਣਾਵੇ ਇਹੋ ਕਾਰਵਾਈ ਨਾ ਹੋਵੇ ਤਾਂ ਮੈਂ ਜਵਾਬ ਦਾ ਬਾਬਾ ਜੀ ਦੱਸੋ ਮੇਰੇ ਤੋਂ ਵਾਰ ਕਰਨ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ ਬਾਬੇ ਰੌਣ ਕੜਮਿਆਂ ਅੱਗੋਂ ਆਖਣਾ ਬਈ ਅਸੀਂ ਬੰਦੇ ਤਾਂ ਨਹੀਂ ਨਾ ਲੜਾਣੇ ਕਿਉਂਕਿ ਗੱਲ ਫੁੱਲੇ ਦੇ ਨਹੀਂ ਦੱਸੇ ਦੇ ਨਹੀਂ ਬਾਬਾ ਜੀ ਕੋ ਨਿਸ਼ਾਨੀ ਜਿਹੜੇ ਇੱਕ ਤੇ ਦੱਸ ਚੱਲਦੇ ਉਹਦੀਆਂ ਅੱਖਾਂ ਜਿਹੜੀਆਂ ਨੇ ਕਾਲੀਆਂ ਕਾਲੀਆਂ ਜਾਂ ਅੱਛਣ ਨੇ ਰਤੀਆਂ ਨੇ ਜਾਂ ਅੱਛਣ ਨੇ ਕਹਿਰੀਆਂ ਨੇ ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਜਿਹੜਾ ਤ੍ਰਿਠੇ ਹੈ ਉਹਦੇ ਅੱਗੇ ਕਾਲੀਆਂ ਕਾਲਾ ਵੀ ਬਾਹ ਛੱਡੋ ਉਹਨੇ ਕਹਿਰੀਆਂ ਹੀ ਦਿਸਣੀ ਮੇਰੀ ਕੌਮ ਦੀ ਬਰਬਾਦੀ ਦੀ ਬਹੁਤ ਬੜੀ ਵਜ੍ਹਾ ਮੇਰੀ ਕੌਮ ਦੀ ਨਾਕਾਮੀ ਔਰ ਮਾਯੂਸੀਆਂ ਦੀ ਬਹੁਤ ਬੜੀ ਵਜ੍ਹਾ ਹੈ ਹਿਸਾਬ ਕਿਤਾਬ ਤੇ ਇਹ ਜਿਹੜੀਆਂ ਗੱਲਾਂ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਦਾ ਪਿਆ ਇਹ ਅਰੇ ਖੁਦਾ ਕੇ ਬੰਦੇ ਤੂੰ ਨਸੀਬਾਂ ਦਾ ਰੋਣਾ ਰੋਂਦਾ ਮੇਰਾ ਤੇਰੇ ਤੇ ਸਵਾਲ ਹੈ ਮਸਜਿਦ ਕਿੰਨੀ ਵਾਰੀ ਜਾਣਾ ਹੈ ਸਾਡੀ ਉਹਦੇ ਤੋਂ ਕਦੀ ਨਹੀਂ ਗਿਆ ਆਖਾ ਛੱਡਿਆ ਤੂੰ ਮੁੜ ਰੱਬ ਨਾਲ ਨਾ ਫਰਮਾਨੀ ਵਾਲਾ ਮਾਮਲਾ ਕੀਤਾ ਹੈ ਸਾਡੀ ਕਿਵੇਂ ਆਖਾ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦਿਆ ਆਵੇ ਕੋਲ ਜਾ ਕੇ ਕਿਤਾਬ ਕਢਾਈ ਆਈ ਉੱਥੋਂ ਜਾ ਕੇ ਹਿਸਾਬ ਲਵਾਏ ਨਹੀਂ ਤੇ ਤੈਨੂੰ ਰੱਬ ਦੇ ਘਰ ਚ ਇਹਦਾ ਮਾਨਾ ਬਣਦਾ ਹੀ ਬੰਦੇ ਆ ਭੱਜ ਕੇ ਆ ਕਾਮਯਾਬੀ ਦਾ ਬੂਹਾ ਖੁੱਲੇ ਕੋਈ ਨੂੰ ਕਿਸੇ ਦੁਆ
سکھ ہوئے تا بھی رب ال رجوع کر، دکھ ہوئے تا بھی رب ال رجوع کر، میرا رب اپنے بوئے تو بندے کو خالی گھڑ دے۔ خدا دی قسم جس دن ساڈا دل سیدھا ہو گیا اودے مقدر سیدھا ہو جانا ہے، چلیا تو رب دو ایتو ایتو لبن تڑے، جس دن دل وچ بھولی ہوئی تینو سات سمندر بھی دلے وچوں لبنے نے، خدا دے جلوے بھی تینو دل دے وچوں نظر آ۔ سونے سلطان باغ دی گل سنا، ہن بنتا ہے چالی منٹ ہو گئے، دانش مفتی جان دانش پیار دے جی چالی منٹ ہو گئے، ماشاء اللہ ماشاء اللہ وجہ ہے پیار نہ بولو سبحان اللہ۔ عزیزاں نے کہ نامے قدر آؤ دل لال بیان کریے، بزرگ لکھتے ہیں فرماندے نے بزرگ کس دے نے، من عرف نفسہ فقد عرف ربہ، ترجمہ کر دیا سلطان باہوبل کیا فرماندے نے، اے تن رب سچے جو انوار و تجلیات دی بلندی میں
درویشاں صبح دا حاضری واسطے تر پاں اللہ دے بندیا اے درویشاں دا طریقہ
صبر کرے اللہ دے نال ہے جڑا صبر کرے اللہ دے ہن اج تو بعد کوئی ہو جائے ماں اللہ کرنا وہ تھوڑی جی سختی مصیبت آ جاوے تے نہ ایندے ایندے عملاں کول جانا تے نہ سٹیٹس لانے نے چپ کر کے مسیتی آ جانا کرنا یا پھر اللہ کم سے فرما دا امام الانبیاء دے غلام میں کس علی گل میری دی گل کر رہا ہوں جدے بارے خواجہ معین الدین اجمیر نگر دا
پڑھنے ہیں سمجھ نہیں ہوتا جن بولیا ویسے کدی شام تھی آ جاسی
چاہیے ہے ایک اور بولے ہو سکے جی ہے جڑی تھوڑی محفل بنی ہوئی ہے یہ تے ختم ہو جان تھا میں اساں فرمایا اس تو بھی پہلے چاہیے ہے اللہ دے ولی بولے سبحان قبل ایا ترجمہ سنیا جی دھیان اللہ دے ولی آخیا اے نبی اج کرو سبحان اللہ تھلے شریر چرسا ہی وہ عمران کلندری بول ہے تین بھی بلا اچھی بولو چپکڑ تو پہلے لیا جلیا چپکڑ سیکنڈ نہیں لگتا کیا بجاؤ بج کے لے آئے آگنے شاہ جی نیٹ
حکمت ہے کیڑی دوائی کس لیے لینی ہے او باخا پترا ہو فیس بک تے ٹویٹر تو تے ہے واٹس ایپ تو پترا ہو دین نہ لو کس دین دار کول جا کے لو سوشل میڈیا سے مہربانی کرو اے بڑیا عالما ہوندا چھما چلما نہیں سمجھو ہے تو پترا او جڑا مرزا جیمی ہے نا نہ او ساڈے نال کو بندے منڈے تے نہ ساڈیاں مسیتاں دا رولا ہے قسم اے رسول کعبہ دی حضور حضور دے اصحاب حضور دی یار تے حضور دی امت دے محققین تے اولیاء صرف انہاں دی عزت دا سن وی مسئلہ ہے میرے پتراں تحقیق کیتا کرو انج نہ کیتا کرو سوشل میڈیا تو دین لے کے میں کی گل کراں کیویں سمجھاواں ارے اللہ کے بندوں دین سیکھنا جائے تو تھوڑے ایک تھے چنیوٹ کے اندر علماء کوئی نہیں نہ میں شیعہ نہ میں سنی نہ میں بابی میں علمی کتابی میں گا کھلو جا تو علمی کتابی جڑے ساڈے بزرگ جڑے اللہ دے ولی ہے نے وہ تو کچھ ہے کو نہیں جسے میں تو دستا پیا جی اور ائمہ فقہ تے بھی زبان کھولدا ہے تو کیڑی کیڑی گل نو لگو دے مخبوط الحواس آدمی ہے تھوڑے کو دلائل کو نہیں تھوڑے کو گل کرو یارا تسی تے حجے ذکر اپنے شہر وچوں اے جڑے عمل شامل وچ نے اے جڑے آندے نے بھائی آنکھ چھکنے سے پہلے محبوب آپ کے قدموں میں اجے تسی یہ نہ دے خلاف کو جنو کر سکے تو سارا کا دین دی کیڑی خدمت کرنی ہے سمجھ آئی ہے کہ نہیں ہے امام علم یاد علماء انہاں دا سانو نہیں پتا سانو تے انہاں پتا مرد ملے تے درد ایک
Hello.
ਕਰਦੇ ਨੇ ਤੱਕਦਾ ਵੇ ਬਜ਼ੁਰਗ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਵੇਂ ਚਾਹ ਉੱਥੋਂ ਆਵੇ ਤੇ ਠੱਡੀ ਵੀ ਨਾ ਹੋਵੇ Hey.
اے میرے کریم مالک والا جو مفل پاک ہوئی اپنی بارگاہ دے دو قبول فرما ساڈے کول میرے کول جتنی کلام ہے یا انہاں سنگیاں نے بھئی جو کچھ اپ کو جو نیکی ثواب ہے ساڈا سا مل گیا جو ذکر اذکار تسا میرا مل کے اللہ قبول فرمائے قبلا حضرت سلمی صاحب نے 10 قرآن مجید کی تلاوت کا ثواب مل کے اللہ قبول فرمائے شہید صاحب حضرت جتنا بھی علی حجویری گروپ ہے قرآن پاک لیاقت علی سلطانی صاحب نے پیش فرمائے اللہ قبول فرمائے حجویری گروپ جتنا بھی ہے میرے کریم علی مولا جو کچھ محفل کراتے ہیں یا اس کے جو معاملات کرتے ہیں اللہ قبول فرمائے اے میرے کریم مالک مولا اس تمام ذکر اذکار پڑھی گئی کلام ملک کی تھی کلام جو کچھ میں دین دی بات کی تھی اس کا ثواب نبی کریم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ پیش کر دیا قبول فرما حضور دی تمام آل اصحاب ازواج صحابی ہر دی بارگاہ پیش کر دیا قبول آمین اے میرے کریم مالک مولا حضور دے توسل نال دعا کر دے یا اللہ اج جس تم اپنے ثواب ذکر اذکار دا ثواب حضور دا تعالی ہو جے میری رحمت اللہ تعالی دی اپ دی بارگاہ پیش کر دیا قبول فرما اے میرے اللہ تیرے بار گزیدہ بندے نے اے میرے کریم مالک مولا تیرے ولی نے متقین دی شفع امام نے اے اللہ آپ دی بارگاہ وچ ہدیہ پیش کرنا قبول فرما آمین آپ دی جو تعلیمات نے سانو انہاں تے چلنے دی توفیق عطا فرما آپ دا سکھایا سبق یاد رکھن دی توفیق عطا فرما اے میرے اللہ جو میں تبلیغ کیتی سن سن آنے والے دی توفیق عطا فرما جتنے بھی اولیاء نے سب دی بارگاہ وچ پیش کرنا قبول فرما آمین بالخصوص مولانا ریاض احمد سلمی صاحب مولانا محبوب علی چشتی صوفی منیر احمد ماسٹر گلزار احمد اور پوری امت مسلمان شروع پیش کر دیا قبول فرما میرے کریم مالک مولا مالک عبد الرشید بابا ٹلی صاحب دیگر جتنے میرے کریم مالک شہد صاحب سامی صاحب جو جو کوئی میرے کریم مالک جنہ جنہ دا کیا ہے یا جتنے بھی حضور کی امت ہے اولیاء صوفیاء نیک بدکار جو بھی میرے کریم مالک مولا ایمان دی حالت کے ہے سب مفہوم دے دے قبول فرما اسی جتنے حاضر ہیں سن بھی سوال تھا آمین اس علی حجویری گروپ جتنا ہے سارے خیر تھا فرما آمین ان دی کوشش کا مشکور فرما صلی اللہ علیہ محمد علیہ